صدق الله مولانا العظيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا: ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. درود پاک الصلاه والسلام عليك يا رسول الله وعلى اليك واصحابك يا حبيب الله. مسجد واجب الاحترام سبحان الله حضور خواجہ خواجگان سبحان الله محبوب المشائخ سبحان الله الحاج حضرت خواجہ محبوب الہی صاحب اللہ اللہ برکات ملالیا اور اج دی بزم دے مہمان خصوصی سبحان اللہ میرے حضور محبوب المشائخ دے حضور نظر اللہ اللہ محترم حضرت خواجہ صوفی حکیم بشیر احمد صاحب دامت برکات ملالیا پشاور و دیگر معززین حاضرین و سامعین مبارکباد دے مستحق نے محترم المقام جناب محترم حکیم اشفاق صاحب کہ جنہاں اس عظیم و شان پروگرام دا اہتمام و انتظام فرمایا اور میرے حضور والا شان نے اپنا قیمتی وقت عطا فرمایا قدم رجا فرمایا حضرات دی وقار آپ دیکھ رہے ہو رات دا کافی حصہ بیت گیا ہے یا ذکر خدا ہے یا ذکر مصطفیٰ سبحان اللہ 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 دوستان گرامی مکہ المکرمہ دی سرزمین ہے امام الانبیاء دی ولادت با سعادت ہوئی ہر طرف خوشیاں نے ہر طرف خوشبوئیں نے انوار نے اللہ اللہ لسی جئی ایک دستی مائی لوکی کہن حلیمہ دائی اللہ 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 مکے والو آندی جاوے ہر بوا کڑکاندی جاوے سبحان اللہ پر خیر کوئی نہ پاوے حضرات دی وقار حلیمہ سعدیہ پریشان ہو گئی اتنا طویل سفر کر کے آئی ہاں کوئی بچہ نہیں ملیا زمین تے حلیمہ پریشان ہے آسمان تے حلیمہ دے مقدرہ دا فیصلہ ہو رہا ہے اللہ سبحان اللہ سبحان اللہ واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا کرم کمایا جانا ہے ایک گوھر یکتا آج تیری جھولی وچ پایا جانا ہے نبی پاک دادا حضرت عبدالمطلب دی ملاقات ہوئی فرمایا حلیمہ میرے نالا میرے گھر بھی بڑیاں شان والا آیا سبحان اللہ سبحان اللہ دے ویڑ وچ قدم رکھیا تے خوشبوواں دے ہلے آ رہے اللہ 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 قریب جا کے جدوں چہرہ انور تے نظر پائی زندگی وچ ایسے حسن والا نہیں سی ویکھیا حضور دے رخسار ول ویکھے پیشانی ول ویکھے اکھاں ول ویکھے حضرات دل خیال آ رہیا ہے سونیا ربا کچھ ملے نہ ملے اے لال ضرور مل جائے اللہ حلیمہ محمد نو پایا جا پلے عرش والے جھک جھک کے ویندے سی تھلے پھر عرشاں تے فرشاں تے بہ گئی دہائی حلیمہ نے لٹ لئی خدا دی خدائی سبحان اللہ اللہ رات نبی کریم علیہ السلام نو سینے لا کے حلیمہ جدوں ٹر پئی دل وچ خیال آیا میں طواف کرا کے لے کے آواں اس بچے نو پر جدو حجر اسود دے قریب گئی او جنتی پتھر جنو ساری دنیا چمن واسطے ترس دیے حجر اسود نو چمان واسطے قریب گئی اللہ اللہ اودوں لگیا جدو حجر اسود اپنی جگہ تو نکل آیا تے نبی پاک نو چمن لگ گیا اللہ حلیمہ سعدیہ دے خامد حارث نے پوچھی حلیمہ کوئی بچہ مل گیا ہے فرمایا ذرا قریب آ کے وے انہیں نظر پائی تے سجدے وچ ڈگ پیا رو کے کہندا ہے حلیمہ بڑی برکتاں والی روح گھر لے کے آئی ہے اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ دی وقار
ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਜਦੋਂ ਰਸੂਲੁੱਲਾ ਨੂੰ ਸਵਾਰ ਕਰਕੇ ਟੁਰ ਪਈ, ਆਉਂਦਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈ ਸੀ, ਹੁਣ ਹਲੀਮਾ ਦੀ ਡਾਚੀ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਜਾ ਰਹੀ। ਦਾਈਆਂ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਵੇਖਦੀਆਂ ਨੇ, ਹਲੀਮਾ ਸਵਾਰੀ ਤਬਦੀਲ ਹੋ ਗਈ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਸਵਾਰ ਬਦਲ ਗਏ। ਹਲੀਮਾ ਸਵਾਰ ਕੌਣ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੂੰ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਸੀ ਚਾਹਿਆ, ਮੈਂ ਤਾਂ ਚਾਹੀ ਬਣਿਆ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਵਿੱਚੇ ਆਇਆ, ਮੈਂ ਤਾਂ ਚਾਹੀ ਬਣਿਆ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਵਿੱਚੇ ਆਇਆ, ਮੈਂ ਤਾਂ ਚਾਹੀ ਬਣਿਆ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਵਿੱਚੇ ਆਇਆ, ਮੈਂ ਤਾਂ ਚਾਹੀ ਬਣਿਆ ਸਾਨੂੰ ਵੀ ਇਸ ਬੱਚੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾ, ਸਾਨੂੰ ਵੀ ਇਹਦਾ ਦੀਦਾਰ ਕਰਾ। ਹਜ਼ਰਤ ਉਹਨਾਂ ਤਾਈਆਂ ਨੂੰ ਕੀ ਖਬਰ, ਇਹ ਇਤਨੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਹੈ, ਹਲੇ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਨਬੀਆਂ ਨੇ ਆ ਕੇ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ। ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਹੁਜਰੇ ਵਿੱਚ ਜਲਵਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਇੱਕ ਨੂਰਾਨੀ ਸੂਰਤ ਵਾਲਾ ਬਾਬਾ ਵੇਖਿਆ, ਮੇਰੇ ਕਮਰੇ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ, ਬੇਟੀਆਂ ਬਿਨਾ ਨਾ ਘਬਰਾ, ਮੈਂ ਆਦਮ ਬਣੀ ਨੌ ਇਨਸਾਨੀ ਦਾ ਬਾਪਾ, ਤੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਇਨਕਿ ਕਦ ਹਮਲਤੇ ਬੇ ਸੈਯਦਿਲ ਮੁਰਸਲੀਨ, ਤੂੰ ਰਸੂਲਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਮਾਂ ਬਣਨ ਵਾਲੀ। ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਨਦਾਈਆਂ ਨੂੰ ਕੀ ਖਬਰ, ਇਹ ਇਤਨੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਜਦੋਂ ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਘੁੰਮਦੀ ਆਂ, ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ ਪੱਥਰ ਮੋਮ ਬਣਦੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਜਦੋਂ ਧੁੱਪ ਵਿੱਚ ਟੁਰਦੀ ਆਂ, ਬੱਦਲ ਸਾਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਪਾਣੀ ਲੈਣ ਜਾਂਦੀ ਆਂ, ਖੂਹ ਦਾ ਪਾਣੀ ਆਪੇ ਚੱਲ ਕੇ ਮੇਰੇ ਆ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਫਰਮਾਇਆ, ਨੀਦਾ ਯੋ ਅਦਬ ਨਾਲ ਕਰੀਬ ਆਓ, ਚਿਹਰਾ ਅੰਦਰ ਤੋਂ ਚਾਦਰ ਹਟਾਈ ਤੇ ਜੰਗਲ ਖੁਸ਼ਬੂਆਂ ਨਾਲ ਮਹਿਕ ਉੱਠਿਆ। ਅੱਲਾ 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 ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਦਾਵਤ ਦੇ ਕੇ ਵਰਮਾਦੀਆਂ ਨੇ, ਤੱਕੋ ਮੈਨੇ ਜਾਣੇ ਤੋਂ ਸਾਰੇ ਜਗ ਸੁਸਤੇ
سردار آیا آدھے روزہ رکھا اللہ اللہ سبحان اللہ حضرات علی وقار حضور محبوب سبحانی سبحان اللہ غوث سمندانی سبحان اللہ آج بڑی گیارہویں شریف کا دن گزرے توجہ نال محبوب سبحانی سبحان اللہ غوث سمندانی سبحان اللہ شہباز لا مقامی سبحان اللہ الحسنی والحسینی سبحان اللہ سیدنا الشیخ عبد القادر اللہ اللہ سبحان اللہ پیر رحمت اللہ علیہ اللہ اللہ حضرات دی وقار غوث اعظم دی شخصیت غوث اعظم دی شان اور عظمت اللہ اللہ اتنی بلند ہے کہ بڑے بڑے اولیاء کرام نے بارگاہ غوثیت وچ عقیدت دے نذرانے پیش کیتے اللہ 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 حضرت مولانا روم نے قلم اٹھایا تے فرماندے نے غوث اعظم سبحان اللہ درمیان اولیاء محمد درمیان انبیاء سبحان اللہ سبحان اللہ فرمایا محمد مصطفی نبیوں دا سردار ہے غوث اعظم ولیاں دا سردار اللہ اللہ اور حضور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ سبحان اللہ جڑے خود مادر ذات ولی نے بچپن وچ کنیز لے کے نکلی ہندوؤں دے محلے وچ جڑا ویکھے اوہی کلمہ پڑھدا جاوے اللہ اللہ شور کوٹ دی عدالت وچ انہاں مقدمہ دائر کیتا اس بچے نوں جدوں باہر نکالیا جاوے پھر اعلان ہوے تاکہ اسی اپنا بندوبست کریے او سلطان العارفین سبحان اللہ اللہ سبحان اللہ آپ بارگاہ غوثیت وچ استغاثہ پیش کر دے اللہ سبحان کر دے نے سن فریاد پیراں مچھ نہ پیندے ڈر کے محبوب سبحانی غوث جیلانی میری خبر لیو جٹ ڈر کے اللہ اللہ
سبحان اللہ حضور واسی آزم واد فرما رہے نے سامنے اولیاء کرام دا اجتماع ہے ہزاراں دی تعداد ہے مجمع وچ ایک بہت بڑے وقت ہے ولی کامل حضرت علی بن حیدی سامنے بیٹھے نے آپ دے خلیفہ بھی نے تے بیٹھے بیٹھے نیند آ گئی اللہ اللہ حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ نے واز بند کر دیتا منبر تو تھلے تشریف لے آئے علی بن حیدی دے سامنے ادب نال ہاتھ بن کے کھڑے ہو گئے اللہ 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 دنیا حیران ہے غوث اعظم نے واز بند کر دیتا حضرت علی بن حیدی دے سامنے ہاتھ بن کے کھڑے نے تھوڑی دیر تو بعد حضرت علی بن حیدی دی اکھ کھلی غوث اعظم نے پوچھیا علی ذرا دس ستیاں ستیاں کی ویکھیے اللہ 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 سبحان علی بن حیدی نے عرض کیتی حضور تواڈا صدقہ میں ودھا دا چہرہ ویکھیا اللہ سبحان اللہ بلے دی زلفاں والا اللہ سبحان اللہ تے سرمے والا سبحان اللہ قلم نشرا دے سینے والا سبحان اللہ سبحان اللہ تاہا دی دستار سبحان اللہ انبیاء دے تاج دار دی آمد ہوئی میں زیارت پیا کردا سا فرمایا علی تو ستیاں ستیاں نبی دا جلوہ ویکھیے عبد القادر نے جاگ دی اکھاں نال رسول اللہ دا جلوہ ویکھیا اللہ سبحان اللہ سبحان اللہ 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 حضرات کون غوث اعظم اللہ اکبر کون غوث اعظم اعلی حضرت فرما دے نے واہ کیا مرتبہ سبحان اللہ واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم ہے اعلی تیرا سبحان اللہ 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 اور وہ کیا دبے جس پہ حمایت کا ہو پنجا تیرا شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا سبحان اللہ وہ کیا دبے جس پہ حمایت کا ہو پنجا تیرا شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا اللہ حضرت نے شیر وچ کرامت بیان کیتی ہے حضور غوث اعظم جلوہ گر نے آپ دے شہر وچ بہت بڑے بزرگ تشریف لے کے آئے شیخ احمد جان رحمت اللہ علیہ شیر دی سواری ہے تے جس وقت بغداد وچ پہنچے تے اپنا مرید بھیجیا غوث اعظم دے دربار جاؤ جا کے حضور غوث اعظم نو آکھو کہ میری سواری دی خوراک دا بندوبست کر اللہ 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 مرید نے جدوں جا کے عرض کیتی غوث پاک نے حکم دے دیتا اپنے ایک مرید نو فرمایا جا فلاں بزرگ آئے نے انہاں دی سواری واسطے خوراک دا بندوبست کرو ایک گائے آپ نے عطا کیتی وہ گائے لے کے جا رہے سی گلی وچوں نال ایک کتا وی ٹر پیا اللہ اللہ جس وقت اس شیر دے قریب وہ کتا پہنچیا نا وہ کتا شیر دے اتے جھپٹیا تے شیر دے ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیتے اللہ اس وقت شیخ احمد رحمت اللہ علیہ دوڑے حضور غوث پاک دے دربار تے جا کے اللہ اکبر قدمہ چ سر رکھ دیتا فرمایا جی دی گلی وچ رہن والا کتا شیراں دے بھاری ہے او دی گلی دے شیراں دی کی شان ہوے اللہ اللہ سبحان اللہ اکبر حضرات عزیز وقار انہاں پاکاں تے انہاں نیکاں دی اللہ سانو سنگت عطا فرمائے دوستاں نے گرامی ان پاکاں دی بارگاہ وچ آو گے تے پھر ذکر دا نور ملے گا اللہ اللہ بن دل دے دیوا بلدانا سبحان اللہ بن مرشد کلمہ چلدا
فانی ہے، ہر چیز اتھے رہ جائے گی، مال اتھے رہ جائے گا، جائیداد اتھے رہ جائے گی، کوٹھیاں اتھے رہ جان گیا۔ دوستان گرامی، مرن دی دیر، مکان تے قبضہ، جائیداد تے قبضہ، لباس بھی اتار لیا جائے گا، گھڑی بھی اتر جائے گی، انگوٹھی بھی اتار لی جائے گی۔ دوستان گرامی، غسل دے کے، کفن دیاں چادراں دے مول پیٹ کے، جنازہ چارپائی تے چک کے لے کے جان گے، تینوں کلیاں کرتی کڈن گے، وچ جنگل لے جا چھڈن گے، اللہ تینوں ہیٹھ قبر وچ دبن گے۔ قبر تے ہزاراں من مٹی دے تھلے آ جانا، کوئی دروازہ نہیں، کوئی کھڑکی نہیں، کوئی روشن دان نہیں، کوئی بلب نہیں، کوئی دیوا نہیں۔ حضرات عجیب کار، اندھیری کوٹری ہے، جدوں کلیاں دل گھبراوے گا، اوتھے کوئی نہیں آن بچاوے گا۔ باپ دی قبر تو باہر کھڑا دعا کر رہے، بھائی بھی باہر ہے، بیٹا بھی قبر دے اندر، کوئی بھی نال نہیں ہے۔ جدوں کلیاں دل گھبراوے گا، اوتھے کوئی نہیں آن بچاوے گا۔ ہاں، اگر تیرا تعلق ہویا رسول اللہ دے غلاماں دے نال، اگر نبی دی وفا وی زندگی گزری، اگر رسول اللہ دی غلامی وچ وقت گزری آوے گا، پھر گھبران دی لوڑ نہیں، اوتھے کملی والا آوے گا۔ کملی والا آوے گا، کملی ہیٹھ چھپاوے گا۔